رشت. اکنون نجمیدینوف به صحنه رقابت میبراید. نجمیدینوف محمد شریف با لباسهای سفید در برابر هماوردش برکت الله اکرامزاده. از دسته دوشنبه هست نجمیدینوف و اکرامزاده باشد از شهر و نواحی توبه مرکز. در رقابت اولی که محمد شریف در برابر حسن اسحاق زاده داشت، همانجا بود که با اصولهای پرتابی اورانگ یک مرتبه دیگر به همان شیوه برداشت و زدن وزری هست یا نه. امروز به نظر می رسد که هر کسی در بخش سراپا به محمد شریف حمله می کند، او هم زیدی حمله بسیار سنگین را مشاهده خواهد کرد. دوری سیومی رقابت ها است دوستان عزیز و در این دور از رقابت ها خواهیم دید که چی اتفاق خواهد افتاد و یادآور میشم که همزمان مخلصان و هواداران و علاقمندان جودو میتوانند از دو تتم این مسابقات قهرمانی جودوی تاجیکستان در سال 2023 را مستقیما تماشا کنند، هم به وسیله شبکه تلویزیونی ورزش و هم به طریق شبکه تلویزیونی فوتبال. از دو شبکه مستقیما هر دو تتم منظوری هواداران و علاقمندان جودو میگردد و دوستداران جودو مستقیما تماشا خواهند کرد. یک وزری به محمد شریف نجمیدینوف، ورزشگری که در فرم خوبی ورزشی قرار دارد یا در همان حالت معمولی ورزشی، امروز میتواند از خود هنر و استعداد خوب به جای بگذارد و یک چیزی را مشاهده کردیم در سیما یا در فعالیت ورزشی ورزشگران کشور که بعضی از آنها در رقابت‌های داخلی کشوری بسیار شایسته هنرنمایی میکنند، بسیار خوب هنرشان را به هواداران و علاقمندان جودو به نمایش میگذارند، اما در رقابت‌های بین المللی چون میبرایند یعنی دست و پا گم کرده میشوند تا جای حتی از مرحله های اول و دوم نمیتوانند عبور کنند. با همین گویم قبیل ورزشگران همین محمد شریف نجمیدینوف شامل هست. یعنی چندین بار او را در گران پری گرند اسلم دیده ایم اما از مرحله مقدماتی عبور نکرده است، ولی در رقابت های داخلی جمهوری بسیار ماهرانه و با استعداد هنرنمایی میکند و حق نظرف هم از زمره دیگر پهلوانانی که در داخل کشور بسیار شایسته هنرنمایی میکند اما در رقابت های بین المللی چندان استعدادش به جلوه ندر آمده است و شاید در همین بخش روانشناسان با ورزشگران کار کنند و همان متخصصان بخش روانشناسی با آنها همکاری کنند و آنها توانند که یعنی در همین بخش
бо варзишгароне ки дар дохил бисёр мумтоз ҳастанду дар рақобатҳои байналмилалӣ чандон шоиста ҳунарнамоӣ намекунанд, шояд ин бахшро ба зимма бигиранд ва дастовард хубтар шавад. ва як чизро дӯстони азиз аз чемпионати ҷаҳон ё мусобиқоти қаҳрамонии ҷудои ҷаҳон дар Тошканд мушоҳида кардем ҳамин буд ки вақте як варзишгари ҷопонӣ ба рақобат мебаромад ё ин ки ба ҳамон марҳилаи бадан гарм кардан мебаромаданд, қариб 4-5 нафари дигар ӯро ҳамроҳӣ мекарданд. Вақте пурсидем онҳое ки ҳамроҳӣ мекунанд ки ҳастанд, гуфтанд ки он ҷо ҳамон мураббии варзишгар, мураббии асосӣ, духтур, равондармон ва дигар мураббиёне буданд ки ӯро ҳамроҳӣ мекарданд. ва ба ҳамин тартиб вақти асосӣ ба анҷом мерасад, дӯстони азиз, Наҷмиддинов дар даври сеюм ҳам дасти болоеро дошт бо як вазари ва дар баробари Акрамзода Баракатулло пирӯз шуду ба марҳилаи чаҳоруми рақобатҳоро, ба марҳилаи 4-1 рафт. ба ҳамин тартиб, дӯстони азиз, ин ҳам ҳамон партобе буд ки дар лаҳзаи аввал ба назар мерасид вазаре буд, довар дасташро набардошт ва сонитар, яъне баъдтар довар ҳам дид ки вазаре ҳаст ва ин вазари бубинед бардошту задан вазари уранаге имрӯз усули серистеъмол барои Муҳаммадшариф Наҷмиддинов буд. 2 маротиба дар 2 рақобаташ аз ин усул истифода кард.